دوستان من، الان فصل بهار و فصل توت‌فرنگیای تر و تازه. بأیید تا با هم دست به کار بیبیم و با ا توت‌فرنگیان ایتأ بستنی خوشمزه و خوشرنگ با همدیگر چأکونیم. سلام جغلان همراه پیج آزی رشتی، بأیید تا با هم ایتأ بستنی توت‌فرنگی با هفت راز مهم بازاری تا آخر ویدیو مره همراهی بوکونید تا در کنار هم ایتأ بستنی شیک و خوشمزه بدأریم. توت‌فرنگی نه تنها طعم بی‌نظیری به بستنی دهه، بلکه خواص فوق‌العاده‌ای هم دأره. توت‌فرنگی حاوی فیبر زیادیه که برای هضم غذا بسیار عالیه. دارای آنتی‌اکسیدان طبیعیه که به سلامت پوست و مو کمک کونه. برای تهیهٔ بستنی توت‌فرنگی نیاز داریم به نیم کیلو توت‌فرنگی تر و تازه. قبل از استفادهٔ توت‌فرنگی حتماً باید توت‌فرنگی با جوش شیرین و نمک نیم ساعت آب جا بنیم تا خاک و آلودگی ازش خارج به. جغلان لطفاً لایک و کامنت و سابسکرایب شمره فراموش نبه. بعد از شستشوی اصولی توت‌فرنگی، برگ‌های ته توت‌فرنگی ازش جدا کنیم. برای اینکه ایتأ بستنی مطلوب بدأرید، باید حتماً از توت‌فرنگی تر و تازه استفاده بکنید. توت‌فرنگی نباید له و کهنه ببه. من در ان بستنی از توت‌فرنگی محلی پیربازار استفاده بوکودم. شما اگر توت محلی در دسترس ندارید، تنید از توت‌فرنگی گلخانه‌ای استفاده بکنید. در ان مرحله من از سه تا موز تر و تازه و شیرین استفاده بوکودم. حالا از خواص موز شمره بگم. موز منبع عالی پتاسیمه که برای سلامت قلب و عروق و فشار خون خیلی مفیده. فیبر موجود در موز به هضم بهتر غذا کمک کنه. موز حاوی منیزیم، پتاسیم، ویتامین سی و ب6ه. موزانه حلقه‌ای برش بزنید. ا خواص تنه دلیل خوبی برای اضافه کردن موز در بستنی ببه. بعد از زدن ته توت‌فرنگی و حلقه‌ای زدن موزان، موز و توت‌فرنگی ایتأ ظرف جا دوکونیم و به مدت 1 ساعت و نیم تا 2 ساعت فریزر جا نیم تا موز و توت‌فرنگی یخ بزنه. دوستان من، توت‌فرنگی باید اندازش دو برابر موز ببه. چون قراره بستنی توت‌فرنگی چأکونیم. برای درست کردن بستنی باید اول ا میوه‌هانه یخی بوکونیم. در ان مرحله چند تا ده توت‌فرنگی به ظرف اضافه کودم. در بهار و تابستان خوردن ایتأ بستنی خوشمزه و لذیذ جغلان دیل شاد کونه. پس بهتره کی همیشه فریزر جا ایتأ بستنی خوشمزه آماده بدأریم. بستنی توت‌فرنگی با رنگ و طعمی که دأره، شیرینی تابستانٚ جغلانٚ ره چند برابر کونه. حالا دره ظرفَ نیم تا بشه فریزر. بعد از 2 ساعت قرار دادن میوه در فریزر، با دستگاه خردکن یا مخلوط‌کن ا میوه‌هانه خورده کونیم. برای درست کردن بستنی بهتره کی میوه‌هان حتماً یخ‌زده ببه. تا شیر و سحلبه آماده کونیم، میوه‌هان باید همین‌جور یخ‌زده ببه. اینم از خرد کردن میوه یخ‌زده. بعد از خرد کردن میوه‌هان، دوباره میوه‌یه ظرفٚ میأن دوکونیم، نیم فریزر. بیشیم تا با هم شیر و سحلبه آماده کونیم. سحلب و شکره با همدیگر مخلوط کونیم. سحلبه نباید مستقیم به شیر اضافه کونیم. اول باید با شکر مخلوط ببه. 2 لیوان شیره ظرفٚ مورد نظرٚ میأن دوکونیم، بعد شکر و سحلبه به شیر اضافه کونیم. با همزن هم زنیم تا سحلب و شکر شیرٚ میأن حل ببه. قبل از اینکه شیره روی حرارت بنیم، باید قشنگ سحلب و شکر شیرٚ میأن حل ببه. بعد از هم زدن، روی حرارت قرار دهیم، 5-6 دقیقه مدام هم زنیم. دوستان من، شیر در ان مرحله نباید بجوشه. فقط دور قابلمه‌ی شیر باید حباب بزنه. بعد از چند دقیقه روی حرارت ماندن، شیر به دمای ملایم رسه. به همین غلظت که برسه کافیه. الان میوه‌یه یخیه از فریزر درأوریم، دوباره خردکنه جا دوکنیم. از ان ترکیب میوه‌یه یخی و شیر سعلب ولرم ایتأ بستنی عالی به دست أیه. جغلان، لطفاً کامنت میأن مره بنویسید که از کو شهر یا کشور می ا ویدیویه تماشا کنید. شیر و سعلب آماده شده‌یه به ا میوه‌یه یخی اضافه کنیم. الأن چند پالس بزنیم تا قشنگ میوه و شیر و سعلب با همدیگر مخلوط ببه. سعلب باعث به کی بستنی به غلظت برسه. الأن بستنی آماده شده‌یه ظرف میأن دوکنیم، 4-5 ساعت بعد آماده‌یه. شما اگر ظرف فلزی دأرید، تأنید بستنی ظرف فلزی یا استیل میأن دوکنید. ظرف استیل یا فلزی باعث زودتر آماده شدن بستنی به. بهتره کی شیمی ظرف پهن ببه و قطر بستنی ظرف میأن تا 2 سانت ببه. آماده شدن بستنی بعد از 1 ساعت. در ان 5 ساعت، هر 1 ساعت یک بار بستنی از فریزر در بأورید و به هم بزنید تا بستنی از حالت یخی در بأیه و کشدار ببه. هم زدن بستنی تا پنج مرحله انجام دهیم. شما اگر بستنی‌ساز دأرید، تأنید میوه‌یٚ یخی بستنی‌ساز میأن به مدت 1 ساعت تا 1 ساعت و نیم بنید تا بستنی آماده به. بعد از چند مرحله هم زدن، بستنی به حالت کشدار در أیه. بستنی توت‌فرنگی هم تأنید ظرف بستنی‌خوری میأن سرو بکنید و هم از نان بستنی استفاده بکنید. با چند تا توت‌فرنگی تازه بستنی تزئین بکنید. حالا شیمی نوبته که ا بستنی توت‌فرنگی رو چکنید و از خوردنش لذت ببرید. اگر از ان آموزش راضی بید، لطفاً بزنید بقیه ویدیوانه تماشا بکنید. شیمی جانٚ بلا می سر.